بسم اللہ الرحمن الرحیم۔ اس وقت اساں آئے کھڑوتے ہیں سئیں این اے 95، عمران خان دا علاقائی مقامی حلقہ ہے، تے حاجی مشتاق صاحب کولوں، نیازی صاحب ہن، اے وی خاندانی انہاں دی سیاست آندی پئی ہے چیئرمین ڈسٹرکٹ لیول تے، تے انہاں کول پچھدے ہیں علاقے دے بارے وی، عمران خان دے بارے وی، کماں دے بارے وی۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے سئیں، ٹھیک ہو؟ الحمدللہ۔ سݨاؤ سئیں، تساں کتنے عرصے توں اتھے آندے پئے وے تے عمران خان دے بارے وی ساکوں ݙساؤ۔ اساں تاں خاندانی طور تے تاں جیڑھی علاقے دی ساݙی سیاست ہے، او تاں ساݙے تقریباً ݙاݙے توں، تقریباً ایوب دی دور توں آندا پیا۔ ساݙا ایوب دے دور تے ساݙا ݙاݙا چیئرمین رہے، میرا پیو چیئرمین رہے، میرا ݙوجھا چاچا چیئرمین رہے، تریجھا چاچا میرا چیئرمین رہے، میں وی چیئرمین رہیا۔ میں اس علاقے دے اصلاحی، پورے علاقے دے اصلاحی کمیٹی دے صدر وی رہ چکا۔ سیاسی طور تے اساں عمران خان جݙاں دا آیا، اساں عمران خان نال اساں ہیلپ کیتی۔ پہلی دفعہ جݙاں اتھے لڑے تاں اس وقت پورے حلقہ 95 وچ جیڑھا نا ݙو یونین کونسل، سلطان خیل یونین، اے سلطان یونین کونسل وچ میں کھلوتا، اے سلطان خیل دا، حلقہ 95 عمران خان دا حلقہ ہے، اے یونین کونسل ہے۔ ہک سلطان خیل وچ جت ڳیا ہئی پہلی دفعہ، جیڑھا پہلی دفعہ سیاست وچ آئے، اور ݙوجھے سواس، اے ݙو یونین کونسل وچ پہلی دفعہ جت ڳئے۔ اس توں بعد خان اتھے جݙاں توں وت لڑے تے پوری حلقے جت ڳیا ہے۔ تے خان صاحب دے جیڑھا نا اساں ہݨ وی جیڑھا نا اوں ٹائم توں اوندے نال ہی؟ اس دے نال ہاں۔ خان پہلی دفعہ آیا تاں اساں اس دے نال ہاں۔ تے حالت تک انہاں دے نال ہاں۔ انشاءاللہ خان دے نال ہݨ وی اساں مطمئن ہاں۔ تے خان نال اساں ہر جان مال دی قربانی ݙیندے ہاں۔ خان نال اساں ہݨ وی خان نال اساݙی ہے تے وت وی خان دے نال اساݙی ہے۔ اچھا، ترقیاتی کماں دے بارے علاقے دے؟ ترقیاتی کمی اتھے سلیب وی ٻہوں سارے 8 کروڑ دے سکیماں تھئیاں ہن۔ اتھے جیڑھا ساݙا اسے پوری ساݙا علاقہ پہاڑ دے نال ہے۔ اے پاس جیڑھا اتھے جیڑھا نا چاپری ڈیم ہے، جتھے پاݨی دی پائپ لائناں وچھ چکی ہن، 3 ارب the project چلے تے۔ اس توں علاوہ جیڑھے بجلی دی وی کم تھئے ہن، اتھے روڈ وی بݨے ہن، ٹھیک ہے نا؟ تے انشاءاللہ جیڑھا نا خان نال اساں نال پورا پورا تھا، حتیٰ کہ اساں کوں خان میں کو خود وزیر اعظم ہاؤس وچ سݙا کے میرے توں، ساݙے توں جیڑھے پراݨے اساں بنیادی ساتھی ہاسے، اساں 18 آدمی ہاسے، خان ساݙے توں پچھا بھئی تساں اے ݙسو بھئی تہاݙے کم جیویں اے لوک آہدے پئن، آیا آن گراؤنڈ اے ڳالھ کتنی حقیقت ہے؟ اساں مت اس کوں ساری ڳالھاں سمجھائیاں، اے کم تھئن تے اے حالا مزید وی اساں کوں کوئی باقی ہن۔ اس آکھیا انشاءاللہ اگر میرے کول دور رہیا تاں میں مزید وی جیڑھا نا باقی ٹائم میں تہاݙے مزید وی تہاݙے جیڑھے کم ہی میں کریساں۔ ٹھیک ہے سر، بڑی مہربانی، اللہ حافظ۔